نولدي بخمي أمينة الشخم زبلنن كم زقبلون كجبر نشوعت عامتات أبغون يكونوا بقالن بتكبرن أجخنا بلز تتبين قرية ولدي جن سلامتا عير الساعون فتوات خطاتلتين وعب سلام متأخم لو ما عاد حيزلكم زمت أخم هدب دماء مدب انتهيت مقرن الزبل حنت حفتي أب كومنت صحافة لي زانتا أي حيزلكم مزيه أنا كم تدخل لقيتين هيز حفتي زانتا أم بيوم سود أخو حسابك كافلاية نسخاتكمون زانت حفتنا سمعكم سود أخو كم تلمود حسابكم من مخرجبن أب كومنت نختصفروا له أقدمه بتحتنا كلابوكم يفوتو نبزانا إذا حفتنا زانتا كبلكم لايك شير سبسكرايب مقباري ترسعوا سناي مكتتال إذا إذا حفتنا زانتا كم زياتبل سلام أبي حفتي تخاتاتالي تكئيه ما رأيه زاد نغكن زفت وكن مع زيات لك قنابل كوية زبيكي شيروني قبرينا محازوتي بطعم إيه زفت وكزاناتي مكرتي كازللو بطعم إيه زمسكن يعني اللي زحفتي أنا ون اشتي مخرده لي كابخن كاب تخاتاتل تخن أنا أب سدتي يزلخو كاب زمزق سلست عامتي جيرة تمسكن أب سراح لخو مخرز داله كله حدا ودي بخورنا ساعات تحيزو حتى فقري يغرب الليو أنا جن فقري بالليل نسوق حنا غياك موتية بلا أنا ون بخورنا ساعات سعود إيانيرة بطورنا ساعات تحيزة عداتي تماليسة مزيه سلست عامتي جيرة إتي كاب كورونا كسكع حجي زت أي غنزل لودي كاب كورونا كسكع حجي شدشته شوعات عامت انت زي تقاقي يخونيو أنا عدمي قرب يعاوي إيه نسو نشتأيو أنا نشتأي خايف له نسجن بعلى أي مريض أكيد لني ودعد أيو نفالتينا يخبرني يا حالي اللي أنت تقيمني أجخد نابلة بتكبرن بغالاتن يتبابعن أيو ناتي سلك أنت أبي ومولدي نابو يوم زدولو كندي مخرز داله كله نسو باري أيو بل من مدما فقر يزن له ولدي تسوي يوم أي خونن إلى محازوتي مالت دق عدي باريا أيو أدق أيو النابلة أنت أيت مغرني أبيتي ولديك بمنتايك أمنو يسمعون دوي مسلكي باريا ويدما باريا زبهال تأمن اللوريخي أبيواي نسخي أنت تخواني أنتاي موسنكي كتملس اللي تسفاي قبر أبيواي مجوتي صحفوكا أبزيحك خوانيه يكرتا سبيليو زانتا بمجمريا نسخي أنتاي مقبركي نسخ أنت تخواني أنتاي موسن كنزبل أموداتها من لسلكي مجمريا جن نمنتاي باريا يبهال سب مهنياتو ترديكي كم زعينة أمنت نزلوا سب دما تردي وزوس نخوسن سلازدلي تأنا زفلتا بزعوا باريا ويدما أدقنا تفعله خمس حيف كي يزلخي كم موسون كابستفعل عليه نقرات النزقل سب تزفلتا أنا أبزي خزارب تزي تقاقي أب شوعي كفلي أب هيستوري بزعوا نقد باريا زبل بسفيحو مسئلتاتو كم استمهارنا يذكر بزح صحفاتون كم زلون كم زنبنا نمهار كم زنبرنا يذكر كم أون أب شامناي كفل دما أب سنة زيقاون كم بسفيحو نقد باريا بحافشة إذا حاتيتك يزلخي كابي مزيو سبكة بخمي ينزوم باروت ويدما أدوكيلو زارو مزلو سوات بخميك أب العليوم تعون تيفتر اللوم نيرو انت عينت تاريخ اللوم زبل بحافشة أب شامناي كفلي أب عسراي كفلن أب سنة زيقا أب شاوعين أب تشعين دما أب هيستوري كم استمهارنايو أنا يذكر مالتي أب شاوعين شامنين بتقرنيا أب تشعين عسراين دما بإنجليش يذكرني تتقاقي بزقات أمي أرموني باريا تباهيلو زصوعلو كابت انت زان حقسكا حجزلو مصوعشم زمصلو ويدما تخم عينت عليت زمصلو تاريخ قدم كاب استفالالي كبابيتات زمصو بفلاي اب محبرسب حبشا كاب دوباوي إثيوبيا بفلاي ببزحي كاب استفالالي كبابيتات تفانقيلوم لكا خمس حجي بطورنت مستفالالي نغرن تفانقيلو زل حزبنا تفانقيلومن تقليلومن كاب كبابيوم كاب زنورو بوتاتات تقليلومن تسديتهم تفانقيلومن بستفالاليو سب هافتي سب سلطان سب قلبت زقزون زشيطون زنبرو سباتيوم ثم زقزقوا من زشطوا من زنبرو سبات هافاتم زبحالو سفحتي مريتات زوننو مالت بزح كبابيتات بزح عدي كاب جاف كسكع جاف زخوان عدي وي زخوان كبابي سفيحن نوحن مريت أب تحتي قصصروم أب تحت جزاتهم زحدرو هافاتم زبحالو زخوان معارق زلوم سلطان زلوم عينت سبات يجزقوا من يشطوا من نيرم تجزئوا من تشيطوا من دما بنصا زغلغلو زنبرو لكع كم سب زيكونس كم انسسا زغزኡ ዝነበሩ ቶም ሰብ ሃፍቲ ዝገዝኡዎም ዝነበሩ ንኣብነት ኣድጊ ተባሂሉ ዝጽዋዓሉ ሓደ
እቶም ሃፋትም ነዞም ባሮት ኢሎም ዝጽውዕዎም ዘለዉ ነዞም ገዚኦምዎምን ሸይጦምዎምን ዘለዉ ሰባት እቶም ሰብ ስልጣን እቶም ሃፋትምን ዝለዓሉ ካብ ሰብ ዝለዓሉ ዝበለጹ ከም ዝኾኑ እቶም ባሮት ኢሎም ዝጽውዕዎም ዘለዉ ድማ ካብኦም ዝተሓቱ ትሕቲኦም ከም ዝኾኑ ልክዕ ከም እንስሳ ካብ ቁጽሪ ናይ ሰብ ወይ ድማ ካብ ሽም ናይ ሰብሲ ካብ ደረጃ ናይ ሰብ ዝተሓተ ደረጃ ከም ዘለዎም ልክዕ ከም እንስሳ ዝገዝእዎም ዝሸጥዎምን ዝልውጥዎምን ዝነበሩ ዘገልግልዎምን ዝነበሩ ሰባት እዮም ከምኡ ገይሮም እዮም ዝሓስብዎም ነይሮም ንኣብነት ኣድጊ ኢሎም ዝሰየምሎም ምክንያት ሓደ ኣድጊ ሕጂ ንኣብነት ንሕና ብሓይሊ ካባና ዝሓየለ ጌርና ኢና ንቆፅሮ ካብ ቦታ ናብ ቦታ ንሕና ክንሽከሞ ዘይንኽእል ነገር ጽዒና ኣሸኪምና ነጓዕዞ የጓዓዘልና ዘይንኽእሎ ነገር ተሸኪሙ የጓዓዘልና ንሕና ብድሕሪቱ እናኸከውና ንሱ መሪሑ ተሸኪሙ የጓዓዘልና ወይ ድማ ናብ ዘደልናዮ ቦታ የብጽሐልና ማለት እዩ ንሳቶም እውን ከምኡ ኣብቲ ሽዑ ሰዓት ብትራንስፖርት ከምዚ ሕጂ ኣብ ዘይማዕበለሉ ሰዓት ካብ ዓዲ ናብ ዓዲ ብጣዕሚ ነዊሕ ቦታታት ንሶም ክሽከምዎ ዘይኽእሉ ነገር ኣሸኪሞም የጓዕዝዎም ነይሮም እቲ ምክንያት ድማ ንሶም ክሽከምዎ ዘይኽእሉ ነገር ንሶም ክሽከምዎ ዝኽእሉሉ ጉልበትን ሓይልን ነይርዎም ብጉልበቶም ካብቶም ሃፋትምን ሰብ ስልጣንን ዝበሃሉ ካብቶም ንሕናስ ልዕሊ ሰቢና ካብ ሰብ ዝበለጽና ኢና ንሶም ድማ ትሕቴና እዮም ኢሎም ዝሓስቡ ሰባት ብጉልበቶም ዝበለጹ ስለ ዝነበሩ ዝሐሽዎም ስለ ዝነበሩ ንሶም ክሽከምዎ ዘይኽእሉ ነገር ይሽከሙ ስለ ዝነበሩ ካልኣይ ድማ ልክዕ ከም ኣድጊ በቃ የገልግልዎምን ይጽዕንዎምን ካብ ቦታ ናብ ቦታ ድማ የጓዕዝዎምን ስለ ዝነበሩ ኣድጊ ኣገልጋሊ ባርያ እናበሉ ይጽውዕዎም ነይሮም ዝተፈላለዩ ዓይነት ኢደ ጥበብ እውን ነይርዎም ከም ሓጺን ይቅጥቅጡ የብልሑ ቆርቤት የልፍዑ ዝተፈላለዩ ሞያ ነይርዎም ኣብ ሃገረሰብ መሬት ይሓርሱ የልምዑ ይተኽሉ ይሃንጹ ብዙሕ ኢደ ጥበብ ነይርዎም ብሓፈሻ ከም ሰብ ዘይኮነ ከም እንስሳ ዘጋፍዕዎም ዝገዝእዎም ዘሳቀይዎም ዝነበሩ ዝኾነ ዓይነት መውስቦ ምስኣቶም ምውሳብ ማለት ወይ ድማ ዝኾነ ሰብ ካብኦም እንድሕር ተዋሲቡ እቲ ሰብ ናብ ደረጃኦም ዝወርድ ትሕቲ ሰብ ከም ሰብ ዘይኮነስ ከም ትሕቲ ሰብ ከም ዝተሓተ ደረጃ ዘለዎ ሰብ ገይሩ ዝቁጸር ከም ዝነበረ ብሓፈሻ ከቢድ ስቃይ ኣብ ልዕሊኦም የውርድሎም ከም ዝነበሩ እየ ኣነ ክንመሃር ከለና ዝዝክር ስለዚ ኣነ ክብለክ ዝደሊ ብዘጋጣሚ ካባይ ንላዕሊ ስነ ዜጋ ሂስቶሪ ብሓፈሻ ኣብ ዝተፈላለዩ ክሳብ 11 ክፍሊ እውን ከም ዘሎ ይመስለኒ ክትሪኡ ትኽእሉ ኢኹም ወይ ተምሃሮት ኮይንኩም ወይ ሰርች ጌርኩም ትሪኡ ትኽእሉ ኢኹም ስለዚ ታሪኹ ከም ኣነ ዝርድኦ እዚ እዩ ብሓፈሻ ኣነ ክብለክ ዝደሊ ንስኽን ተትኾነ እንታይ መወሰንክ ዝብል ዝኾነ ነገር መጀመርያ ክስካዕ መወዳእታ ምክንያት ክፈልጥ ኣለኒ ብድሕሪኡ ወይ ክድግፋየ ወይ ክቃወማየ ብመሰረቱ ባርያ ወይ ድማ ኣድጊ ማለት ከምዚ ክንሰምዖ ዝጸናሕና ካብ ኮነ ኣመጻጽኡ ንኣብነት እቶም ሰብ ስልጣን ዝነበሩ እቶም መሬት ዝነበሮም ነቶም ልክዕ ከምኦም ሰባት ትሕቴና ኢኹም ንክልቲኦም ፈጣሪ ይፈጢርዎም ክልቲኦም ደቂ 9 ወርሒ እዮም እቲኦም መሬት ይብሎምን ስልጣን ይብሎምን እቲኦም ግን ሰፊሕ መሬት ይውንኑ ስልጣን ኣለዎም ማዕርግ ኣለዎም ግን ክልቲኦም ንዛ መሬት ብዝሕዝን መልክዑ እቶም ብጭካነ ንሰባት ዘጋፍዑ ዝነበሩን እቶም ዝጋፍዑ ዝነበሩ ዝግዝኡ ዝነበሩ እቶም ዝገዝእዎም ዝነበሩ ክልቲኦም ንዛ መሬት ገዲፎም ዋኸይዶም ንሕና እውን ከምኡ ኣፍታ መዓልትና ገዲፍና ይኽንከይድና ንኸመኻ ወዲ 9 ወርሒ ክስካዕ ሕጂ ኣነ ዝሪኦ ዝዕዘቦ ትጽቡቕ ባህርያትና ሓበሻ ከም ዘሎ ኮይኑ ግን ንሓደ ከመኻ ዝበለ ድኻ ንስኻ ድኻ ኮይንካ ከመኻ ዝበለ ድኻ ይልካ መውስዎ ትኽልክል ንኸመኻ ዝበለ ዝተጸገመ ተጸጊሙ ይልካ መውስዎ ትኽልክል ፍላይ ኣብዚ ሕጂ ሰዓት ብሰንኪ ጦርነት ብዙሕ ሰብ ተፈናቒሉ ብዙሕ ሰብ ውልድን ወላድን ኣብ ስደት ተፈላልዩ ብዙሕ ጸገማት ኣብ ዘለሉ ሰዓት ከምዚ ዓይነት ኣብ ምዕባለ ኣብ ለውጢ ኣብ ዘለሉ ዓለም ኣብ ትምህርቲ ዘላትሉ ሰዓት ፊደል ምስ ቆጸረ ምስ ተምሃረ ነባዕሉስ ባሮት እዮም ኢልካ ምግላልስ ኣነ ብጣዕሚ ጌጋዩ እየ ዝብል ብመሰረቱ ምልክት ጭካነ እዩ ከምኦም ደቂ ሰባት ተጋፍዕ ነይሮምዎም ሓሊፎም እቶም ዘጋፍዕዎም ሓሊፎም እቶም ዝተጋፍዕውን ኩሎም እዛ መሬት ገዲፎም ዋኸይዶም ኣለዎ ማለት እዩ ስለዚ ክኸውን ዘይግብኦ ሰብሲ ኣብዚ ሕጂ ሰዓትሲ ታሪኹ ፈሊጡ ባርያ ማለት እንታይ ማለት እዩ ወይ ኣድጊ ማለት እንታይ ማለት እዩ ኢሉ ፈሊጡ ክጽየፎ ክኹንነ ዝግብኦ ዝነበረ ኣብዚ ማዕበለ ግዜ ኮይኑ ባርያ ወይ ኣድጊ ኢልካ ምጽያፍስ ብፍጽም ተኣምረሲ ሓደ ምሁር ዝበሃል ወይ ሓደ መንፈሳዊ ዝበሃል ተሓቲትካዮ ሕጂ ክድግፎ ይኽእልን ይቃወም እዩ መምሃራና ነዋዕሎም እናተቃወሙ እዮም ዝምህሩና ነይሮም ስለዚ ኣነ ክብለክ ዝደሊ ባርያ ወይ ድማ ኣድጊ ታሪኻ እዚኣ እንድሕር ኮይና እቲ ወዲ ብጣዕሚ ዘፍቅሮ ወይ ዘፍቅረኒ ወይ ከምቲ ኣነ ዝደልዮ መስፈርተይ ዘማልእ ወዲ ተዝኸውን ነይሩ ኣነ ኣይምኸሰርክዎን ወለደይ ኣሚነ ከም ዝቕበልዎም ይገበርኩ ይብለኪ
ስለዚ ንዓኹን ከም መኸረክ ዝደሊ ዋላ መንፈሳውያን ኣቦታት ተራኺብክን ወለድኺ ኩሉ ነገር ከረድእዎም ወይ ምሁራት ከረድእዎም ግበር እምበር ኩሉ ነገር ዘማልአልኪ ከምቲ ትደልዩ ዓይነት ወዲ እንድሕር ደኣ ኮይኑሲ ዓሌቱ ባሮት ነይሮም ወይ እድጉ ነይሮም ኢሎም ካብ መውስዎ ክኽልክሉኺ ኣይግባእን ወለድኺ ክትእምን እዮም ተረድእ እዮም እዩ ዘለክ ኢለ እየ ከመኸረክ ዝኽእል ካልኦት እውን ብዝተረፈ ከመኸርኹም ሞ ብምኽሮም ክትጥቀምሉ ተስፋ ይገብር لمعلتي زنبرتنا صانحيت ازيات مسل اب قصال فيديو كسكع نرخب سسنا ينعكم باي باي